پيارا شاگردو، ٿر ايجوڪيشن يوٽيوب چينل ڀليڪار، آئون آهيان ڪرشن لال پرمار. گذريل ويڊيو ۾ اسان سبق ڏهون پڙهڻ سکياسين، اڄ اسان سبق يارهون پڙهڻ سکنداسين. سبق يارهون ۾ زبرن جي ٻن آوازن وارن لفظن. آئون اڄ توهان کي هيء، هيء ۽ هي بابت ڪجهه معلومات ڏيندس ته سبق پهريون ۾ اسان پڙهيا آهيون هيء کٽ آهي، هيء پڳ آهي، هيء نٿ آهي. هيء هتي ڇو استعمال ٿيو آهي؟ ڇاڪاڻ ته نٿ مؤنث آهي، ان جي ڪري هيء لفظ استعمال ٿيو آهي ۽ اها هڪڙي آهي. هتي. هي هٿ آهن. ٻه هٿ آهن، ان جي ڪري هي لفظ استعمال ٿيو آهي. جڏهن اسم جي جنس مذڪر هجي ۽ اها هڪڙي شيء هجي ته ان جي اڳيان هيو استعمال ٿيندو آهي. هٿ، هه ٿ ۾ ٻه آواز هه ٻيو ٿ. هه جڏهن هي کي زبر آئي تڏهن ٿيندو هي زبر هه، ٿ ٿي کي جڏهن زبر آئي تڏهن ٿيندو ٿي زبر ٿ. هٿ، مٽ، م ٽ ٻه آوازن، م ٽ ۾ ٻه آوازن، پهريون آواز م، ٻيو آواز ٽ. هاڻي م ڪيئن ٿيندو؟ جڏهن ميم کي زبر آئي تڏهن ٿيندو ميم زبر م ۽ ٽ ٽي کي زبر آئي تڏهن ٿيندو ٽي زبر ٽ، م ٽ. در، د ر ۾ به ٻه آوازن، پهريون آواز د، ٻيو آواز ر. د، دال کي جڏهن زبر آئي تڏهن ٿيندو دال زبر د ۽ ري کي جڏهن زبر آئي تڏهن ٿيندو ري زبر ر. دال زبر د، ري زبر ر، د ر. اچو ته سبق کي پڙهون ٿا. سين زبر س، بي زبر ب، ڪاف پيش ڪو، سبق. يي الف يا، ري زبر ر، هي واو نون پيش هون، يارهون. هي زبر هه، ٿي زبر ٿ، هه ٿ. هي يي زير هي، هي زبر هه، ٿي زبر ٿ، هه ٿ. الف مد آ، هي زير هي، نون زير ني، آهي ني. ميم زبر م، ٽي زبر ٽ، م ٽ. هي يي زير هي، ميم زبر م، ٽي زبر ٽ، م ٽ. الف مد آ، هي زير هي، نون زير ني، آهي ني. دال زبر د، ري زبر ر، د ر. هي يي زير هي، دال زبر د، ري زبر ر، د ر. الف مد آ، هي زير هي، نون زير ني، آهي ني. هي کي زبر آهي ته پڙهبو هي زبر هه، ري کي زبر آهي ته پڙهبو ري زبر ر، هي زبر هه، ري زبر ر، هه ر، ٻه آوازن. گهي گهوڙي کي زبر آهي، گهي زبر گهه، ري زبر ر، گهه ر، هن ۾ ٻه آوازن، پهريون آواز گهه، ٻيو آواز ر، گهه ر. هي هي کي زبر آهي ته پڙهبو هي زبر هه، اڳيان ٽي کي زبر آهي ته ٽي زبر ٽ، هي زبر هه، ٽي زبر ٽ، هه ٽ، ٻه آوازن. دال کي زير آهي، دال زير the, لام کي واو آهي، لام واو لو، دال زير the, لام واو لو، the لو. ڀي کي الف آهي، ڀي الف ڀا، ڳي پيش ڳ، ڀا ڳ. هي ٻه آوازن. ڀي زبر ڀ، لام واو لو، ڀا لو. هن ۾ ٻه آوازن، پهريون آواز ڀ، ٻيو آواز لو، ڀا لو. واو زبر و، خي زبر خ، ري پيش رو، و خ رو. هن ۾ ٽي آوازن، پهريون آواز و، ٻيو آواز خ، ٽيون آواز رو، و خ رو. واو زبر و، ٿي پيش ٺو، و ٺو. ٻه آوازن، پهريون آواز و، ٻيو آواز ٺو، و ٺو. ميم زبر م، ٽي پيش ٽو، م ٽو. پهريون آواز م، ٻيو آواز ٽو، م ٽو. ڀي زبر ڀ، ري زير ري، ڀ ري، ٻه آوازن. گهي زبر گهه، ري زير ري، گهه ري. هي زبر هه، لام پيش لو، ٻه آواز هه لو. دال زبر د، ري زبر ر، د ر. واو زبر و، ٽي زير ٽي، و ٽي. نون زبر ن، هڪڙو آواز ن. بي ي زير بي، هي پيش هو، بي هو. هن ۾ ٻه آوازن، هڪڙو آواز پهريون آواز بي، ٻيو آواز هو، بي هو. اکر گهڻا هن ۾ ٽي، بي. يي ۽ هي. سبق يارهون، هٿ، هي، هٿ آهن. مٽ، هي، مٽ آهن. در، هي، در آهن. هر، گهر، هٽ، دلو، ڀاڳ، ڀلو. وکر، وٺ، مٽ، ڀري، گهري، هلو. در وٽ نه بيهه. پيارا شاگردو! هي منهنجي سبق يارهون واري پڙهڻ واري ويڊيو توهان کي ڪيئن لڳي؟ جيڪڏهن پسند اچي ته لائيڪ ۽ شيئر ضرور ڪجو ۽ منهنجي ۽ ٿر ايجوڪيشن يوٽيوب چينل کي سبسڪرائيب ڪجو. مهربانيون.